गुलचारों का माशुमारावती प्रोग्राम में तहा एक बार पदा वशत करें इदामी गुम अमरदारी करने गए बलूचिस्तान नेशनल पार्टी राशून सैनेटर जानजिब जमालदीनी साहब जमालदीनी साहब माती मिन्नत गिरा मई गुम अमरदारी करने गए प्रोग्राम में तहा जमालदीनी साहब मारा जो मौजूदा सूरत हाल गिंदगा काए गए पाकिस्तान पीपल्स पार्टी हवाले चे कि मां चारेंगे बास डिफेंसिव मोड हैं और माँ JIT भी हम चार तक पीपल्स पार्टी के खिलाफ और पीपल्स पार्टी एक बयान दाता कि आ मरकज़ तहा पाकिस्तान तहरीक इंसाफ है जो हुकूमत हस्ते हैं आइया डिसलॉज करते हैं और ये दुरा मामला ने तहा माँ चारे के शुमई पार्टी जो हस्ते एक सक बाज अहमियत जो हस्ते मारे गिंदगा काए गए कि शुमा जो हस्ते एक पिवटल रोल अदा खुद करने कि PTI हुकूमत जो हस्ते मरकज़ डिसलॉज करने भी शुमा जो हस्ते ये दुरा मामला ने तहा पाकिस्तान पीपल्स पार्टी हमरदारी कने जन मां बस अवली बार तोशिंग मंती मिन्नतवारों की तमन्ना चुशिंग के अहम टॉपिक इस तरह मरोची ऑनलाइन कुत्ता के गप फिशिंग के अम्मा पीपल अम्मा दिखे कच्चे सियासी जमातें खातिर न करन अम्मा ये टेमा किसना यक के 6 पॉइंट बाकायदा MOU साइन कुत्ता गन वो PTI है लेकिन अमली तौरा मा गिंदगे तान कि PTI इस डिलीवर कनगा ने बलूचिस्तान नेशनल पार्टी 6 पॉइंट और कंसीड करना कहते हैं आवानी सर अमल दरामद करना कहते हैं नए के जवानीन पार्टनर अलाई इच्छता अम्मा अमल के अम्मा कुर्तगन आई किसना बदल अदे कहते हैं तो अंदाजा पिका कि अम्मा स्पीकर वोट आए दातन डिप्टी स्पीकर वोट आए दातन अम्मा किसना प्राइम मिनिस्टर वोट दातन अम्मा प्रेसिडेंट वोट दाता और लिहाजा अम्मा मदद तक लेकिन ऑन द अदर हैंड हिंग से कदाने डिमांड है अम्मा इदे मायर कनन आ डिमांड किसना ऑनर न कन तो मुमकिन है कि मुस्तकबिला आल पार्टी दर्ची की पार्टी हसन देशान या इत्तेहाद जोड़ भी वो अम्मा उतरा हम किसना से PTI है इसी इम्कानात ज्यादा मोहसन कि से PTI है उतरा दूर पे कनन अम्मा जर्नल एक इत्तेहाद पाकिस्ताना डेमोक्रेसी सेव करने के खातिर पाकिस्ताना एक किसना शर्रें सिस्टम अड्डे के खातिर मिसिंग पर्सन बरामद करने के खातिर और बलूचिस्तान जुमला मसाइला ने हल करने के खातिर मुमकिन है फकत पीपल पार्टी ना दीगर सियासी जमातों को अम्मा एक नेगोशिएशन इब्तिदा पे करें पर खातिर कि अम्मा ये मुल्क तो फकत जमहूरियत लौटन जमहूरियत अदारान मजबूती लौटन याद है पार्लियामेंट्री किसना अथॉरिटी मजबूती लौटन अम्मा कतअन किसना ये न लौटन कि इदा कंट्रोल्ड हुकूमत भी चूंकि मरकज है कंट्रोल्ड हुकूमत है वो सूबान तास्ते भले जानजे जमालदीनी साहब भले मां हमें मतलब अख्तर मेंगल साहब शश नुकाता ने तहा यक नुकात जो हस्ते मिसिंग पर्सनस आने हवाले चे मगर मां ये भी हम चाह रहे गए कि मिसिंग पर्सनस आना जो हस्ते बाजियाब भी हम कनक बह गए बाजे ए शुमा अमल अचून पे हम चाह रहे शुमा मुतमैन शुमा समझे कि इसी तरह कार बह गई इनका मिसिंग पर्सन ने चीजें बरामद हो गए टाइम बिल्कुल अम्मा इस तरह के नेके शुगुल दानम मेन ख्याल है ये किसना PTI कोशिश नहीं कि सरकार जिंदगी किसना शायद एहसास करता है कि भाई अम्मा इशारा दारगा बेहतर मिशिंग किसाने मर्दमान इसी वाला अम्मा पिकन ताकि अम्मा वो इस्लाम भी बहन वो साथ साथ बाद मर्दमान मजीद हम बरा कहता तो मिसिंग पर्सन तो बेसिकली किसना स्टेट अदारा ने किसना जिम्मेदारी क्या ये महसूस पिकन कि बलूचिस्तान है साहब अगर ये क्वेश्चन शर्रेन रीच पे किसना या ये दा एक शर्रे उती इंप्रेशन जोड़ करने की तो आवत मिसिंग पर्सन हम बात की या ना भी करा वो दोमी का पिछले मिसिंग पर्सन दारगा चावन फायदा के नबी तो आवन दाल चटनी आवन वारे ने शाही तरह फायदा के नबी बल्कि सही खिलाफा नफरत जोड़ भी और साथ बहुत मौजूदा हुकूमत ये रिदा चुसे रोल अदा है ना कुर्ता खुदा करते हैं कि अम्मा वशतन की PTI हुकूमत ये रोल अदा करते हैं मुस्बत है तो अंदाजा है कि अम्मा एक ताल्लुक के गुना ये कुर्ता कर हर कसान डिमांड अम्मा ये कुर्ता का ना रिजेक्ट होता मतलब फेडरल लेवल एक चीज न करना गाना जमालदी साहब शुमई गप पाचे हमारा हमें समा बह गई कि शुमा जो हस्ते शुमई जमात जो से सकबाज दिलप्रोश हैं पाकिस्तान तहरीक इंसाफ अच्छे हमें समा बिजी हमें सरपत भी है मनी ख्याल तो शर सरपत वो कहता है ये टेमा अम्मा कतन मुतमिन ना और मनी पार्टी मुतमिन ने बहरहाल अम्मा हर फैसले कुटकनन कमिंग डे जानता सेंट्रल कमेटी मीटिंग पद किसना चुशीन चांसेस असल इम्कानात असल कि अम्मा किसना रिकंसीडर पे करना उती अम्मा डिसीजन
بشرطے کہ ہمارا آنا نہ کر میں ڈیمانڈ پورا نہ کر. اچھا ڈاکٹر صاحب یک چیز یک گپ پہ دیما اتکگتا جب تمام شمی مطالبات جو استے عمران خان حکومت قاصر تھا اور گشک ہمیں بھی گیا تھا کہ شمارا ایک گشک بیتا کہ شما یک ملاقات ہے اختر صاحب ہے یا بی این پی ڈیلیگیشن ہے آرمی چیف ہے گنا کنک بھی شما جو ہمیں جو مطالبات ہیں آئیے دیما بکنے شے تو کا چچو صداقت ہے یا ملاقات بھی نہ یہ بالکل صحیح ہے خبر ہے غلط خبر ہے ہم نے صحیح ہے وہ اما قطعاً کسنا اترا نہ ساتن اما ہر وقت تیارن گو آرمی چیفا یا دیگر کسنا فوجی اتھارٹی کو ملاقات کنگا اما تیارن اما ہوتی بنیادی مسئلہ نہ وندے ما یہ کنگا تیارن یہ شیعہ چھے نہ منی نظریہ کمزور بھی نہ منی فکر کمزور بھی نہ منی جدوجہد کمزور بھی بلکہ اگر من اتی مسنگ پرسن جو بلوچستان جملہ مسائلن ال کنگے خاطرہ اگر آپ گوشن تو اما کسنا یو این او سیکرٹری جنرل کو ملاقات ہم تیار اما آرمی چیف ہے کہ یہ خبر بالکل صحیح ہے ہر وقت کہ عمران خان صاحب گشتے یا دیگر ادارے گشتے یا آرمی چیف ہے نیم اگر چے کسنا یک ڈیٹ فکس بو پارٹی صدر آئی ٹیم گنائی ملاقات کن تو تی جملہ مسائلان جملہ تی ڈیمانڈا رائی دے ماہر کن یہ مفادن بلوچستان ہے یہ پاکستان ہے مفادتا رہو بشرطے کہ آئی سر عمل درآمد بھی اگر عمل درآمد نہ وہ انچو کے تو وقتی ہیں کسنا فیصلے کا کرتن یا سرسری سیلش کو تو نقصان کرنا بلوچستان میں بھی پاکستان میں بھی سیاسی جماعتان نے بھی جمہوریت میں بھی جمال دینی یہ گپ راستے بالکل جمال دینی صاحب ما چنچو امکانات استا کہ شمی جوستیں پارٹی جماعت جوستیں تحریک انصاف ہے حوالے چھے مرکز جوستیں نو کانفیڈنس موشن کاری چنچو امکانات استا ایک گپ پہ یعنی امکانات آنے تو یک مروچ بند سیاسی مردم امکانات آنے تو زندگی لیکن محسوس ہمیں وہ گیا ہے کہ ہمارا امان مگا دقت ہے گیا تھا گوما یک شرین آوانی سنگتی دوستی وہ گانا ہے اب میں ڈیمانڈ جانے کہتے ہیں یہ دے گا نا اب میں بنیادی مسئلہ نہ ٹچ کرے گا نا تو امکانات ایٹومیٹیکلی مروچ جوڑے بھی ظاہر یہ ڈیسیجن پارٹی سیکرٹری جنرل نہ کر یہ ڈیسیجن پارٹی سینٹر کمیٹی کر وہ کمنگ دیتا تو سینٹر کمیٹی ہر ڈیسیجن ایکن ہر فیصلہ ایکن آگے تا فائنل فیصلہ بھی اسی طرح پارٹی صدر پارٹی سیکرٹری جنرل ڈاکٹر صاحب شمی یک ڈیمانڈ گندگا ہمیں پیدا کیا کہ شما بلوچستان ہے سی ایم شپ پہ واسطہ بھی عمران خان ہے انہوں گپ جتا اور آؤدا شمی یہ ڈیمانڈ بھی شامل ہے جی نا یہ غلط ہے گپے چوشن گپے نے کرتگن میں ڈیمانڈ ہے پارٹی پریزیڈنٹ یا پارٹی بلوٹی مروچہ سی ایم شپ پہ اگر اما ٹرمزان سرا کیسا آگو ما سیاست کنک ہوگا اما کیسنا قطعاً چوشن کاری نہ کرتگن او اما چوشن ڈیمانڈ نہ کرتگن او ڈیمانڈ اما زندگی پر نہ کرن ہمیں ڈیمانڈ فقط کیسے چھوے سنا ہمیں ڈیمانڈ فقط جمہوریت بلوچستان بنیادی حقوق مسنگ پرسن و پاکستان ہے پارلیمانی سسٹم اور خصوصاً جو ہے نا سپریمیسی ٹرائکائٹومی آف کیسنا پاور خصوصاً ٹرائکائٹومی ہے تاکہ پارلیمنٹ بالادستی ہے طرح ہم یقین دارت دیگا وزیر اعلیٰ شپ گورنر شپ یہ پمبا کیسے اہمیت نہ دارت بلکہ منتر تنیدہ بکشن ہمارا فرم بوتت کہ پریزیڈنٹ شپ خاطرہ ہمیں پارٹی افر بوتت ہمیں پارٹی رکھنا گورنر شپ افر بوتت لیکن ہمارا ریجیکٹ کرتا ہے ہمارا منسٹری افر بوتت ہمارا ریجیکٹ کرتا ہے ہم قطعا نہیں چیزاں سارے یقین ہم نہ داران اور ہمیں بلے ڈاکٹر صاحب یہ پیشکش آصف زرداری یا پاکستان پیپلز پارٹی دیما آتکا ایز اے پرائم منسٹر اختر مینگل جی نا ہمیں نہیں مگر چوزے کسنا نے ڈیمانڈ آتا نہ ہمیں یہ گپا کچھ تکا نہ پارٹی کے صدر چیا یہ خبر یک پریشر ہے یہ میں یک سیاسی جماعت ہے چیز ہے ورکر شاید حکومت ایسا پریشر ہے دور دے کہ خاطر یہ پروپیگنڈا کرتا کہ فیوچر کسنا یا کوٹ آف نان کانفیڈنس سے بھی ہوا نان کانفیڈنس ہے تا مہنگا لیڈ کن ٹوٹل سسٹم آ رہا اور مرکز ہے تا وزیر اعظم بھی یہ من خیال یک سیاسی جماعت ہے اتی جن نے اما بوجھ برڈن امرائی سرس آئرہ ریلیف کرنے کے خاطر ضعیف کرنے کے خاطر یہ پروپیگنڈا کرنا ہے کہ یہ شمع نے مگنے دماغ ڈاکٹر صاحب سینٹرل کمیٹی اجلاس کدی کے شمی
ان قریب انتخاب ایک دو ہفتے کوئی ڈیٹ اناؤنس نہ ہوتا گا بس نو چکبر ما کنتا 18 تاریخ لیکن 18 تاریخ شاید اب میں مصروفیات وجہ بلکہ مدی شاہی پیش بھی یا شاہی پنج سوچ سکتی جانزب جمالدینی صاحب انچو شما گوشتے کہ نو کانفیڈنس موشن کارگ اور یہ دوران جو معاملات ہستاں یا کہ جمہوری عمل ہستیں اور یا حکومت سازی جو ہستے عمل ہستے ما شما جس کا لوٹا اگا شما جو ہستے پاکستان پیپلز پارٹی گما کوئی الائنس سے جوڑ بکنے آج ہستے کجام بنیادان سرا بیتے ہیں اب میں ڈیمانڈ بنیادی طورا ہمیشہ پوائنٹن وہ 2 MOU اما سائن کرتا گئے وہ پاکستان تحریک انصاف جی ہمارا گزشتہ کسنا میری خیالات 18 سال ایتا یک سیاسی جماعت شوشن نبو تا کہ میں ڈیمانڈ جانا آنا ری کرتا آوان قدر نگاہ سے کرتا نہ پیپل پارٹی کرتا نہ پاکستان مسلم لیگ کرتا نہ نون کسنا پی جی آئی کہنا کہتا ہے اسے مشرفہ و توقعات بالکل نہ وہ شیشی کسنا مروچی میں ڈیمانڈ نہ نہیں رکھنا لیکن ہمیں ڈیمانڈ ارچی ریٹرن صرف ہے اور ریٹرن بنیادہ کسنا اما گناوانے لین دین شاید فکرن وہ اگر آوانے تفر سیاسی جماعتان ذرا ہمارے اعتبار نہیں یہ مجھ معافی سے معلوم تک ہے بلوچستان عوام معافی لوٹتا ہے مشرف معافی لوٹتا عزیزہ داری معافی لوٹتا نواز شریف معافی لوٹتا موجودہ حکومت معافی لوٹتا شائفت ظلم زیادتی ادھر کیسا ایکسپلائٹیشن یہاں جائے ادھر کیسا ظلم زیادتی سی پیک کے بارا گوادر مسلم بیاب درپدر خوار مائی جی رم درپدر خوار آوان ڈیمانڈ آنے کسے کسا بیچ لگا تو منو پرچے وش بھی ان کی بنا کیسا چوشن فائدہ کے کرے تھا منا ہر اما حکومت فائدہ کے داتا کا منی بلوچستان مخلوقہ من گناہ اتحاد باقاعدہ ریٹرن اتحادی کنیم فیوچر بشرطے کہ اما شی اتحادہ دور بوتن اگر اتحاد برقرار ہوشتات ایشان آنر کو تو ممکن تم میں اتحادہ رکھتے کنٹینیو کرنا جمالدینی صاحب آخری منی جست ہستے ہیں شمارا چھے شما نہ سمجھے کہ اگر شمائی جماعتہ جو ہستے ہیں پاکستان پریمیئرشپ جو ہستے اگر آفر کرنا بیبیتے ہیں شما نہ سمجھے کہ اے جو ہستے پوزیشن اچھے بلوچستان کافی معاملات جو ہستے حل کرنا ابود کرنا ایگزیکٹیو آرڈرز آنے گوما یلکا یہ قبل از وقت یک قسم سوال ہے 4 نیشنل اسمبلی سیٹا یک قسم سینٹ سیٹا پریمیئرشپ وقت کے مرد ہیں تو نہایتی کمزور ہیں ضعیف حکومتیں بھی اکثر کسنا تابع بھی آدھگا پولیٹیکل پارٹی جانی تو چوشین چیزیں کسنا میری خالہ انہیں میں فیور آ رہا ہوں انہیں بلوچستان فیور آ رہا ہوں اگر ہمارا اختیار دے گا بھی ہمارا مکمل اختیار شاسکری قوتاً نہیں مگا اسے جمہوری قوتاً نہیں مگا مکمل اختیار ہمارا بھی اتھارٹی بھی یقیناً معاشی بارہ سوچے تکرن فی الحال ایک قبل وقت سک باز محنت وارے جمالدینی صاحب بھائی محمداری کرنا کہ گولے چاروں کا ادا وحاد بوتا یا گونڈے اوشتے پد شمید محمد ساڑی ہوئے